اساں آ ڳئے ہیں اتھاں، چاچو ہݨی ساکوں ملین، ساݙے فین مل ڳئن ساکوں۔ تاں اساں رستے اچ ویندے پئے ہاسے تے اساں ایویں بریک مارے، انہاں کول امرود وغیرہ دے ریٹ شیٹ پچھݨ لڳے ہیں، دکان دے بریک ماری ہے۔ تاں انہاں نے ساکوں سلام دعا انہاں نے کیتی ہے یار، پھل انہاں کے جلو تہاکوں باغ دا ویو ݙکھینے ہیں۔ تاں اے چاچو ہݨ سارے کٹھے نا۔ تاں اے ݙیکھو، اے چاچو ہݨ مطلب گھدا ہویا ہے مل۔ اے ماشاءاللہ تازے تازے امرود ہن انہاں اتے۔ چاچو، اس ٹائم چوکھا ایندے تے جب پٹ گھدے ہوئے؟ اے گھدے سے 3 لکھ دا ہک سال، ہک سیزن۔ اچھا، ہک سیزن۔ ہاں۔ تے مطلب ہݨ ویچی شیچی چوکھا کھڑے وے حالی؟ ہݨ شروع تھئے، اڄاں ویچا کائنی۔ اچھا، اڄاں ہݨ مطلب شروع کریندے پئے وے۔ کتنے کلے چاچو؟ اے 8 وگھے۔ 8 وگھے یعنی کہ ہے ٹوٹل۔ 4 کلے مطلب ہے پیا۔ صحیح ہے، اللہ روزی ݙیسی آخر۔ اللہ مالک ہے، اللہ پاک رزق ݙے ݙے۔ روزی دے پچھے آندے۔ ہاں، تے کوئی اصل بات کروانا ہے۔ کیا تو آپ ویڈیو بݨاوݨا ہے، میں بݨائی نہیں۔ نہ، نہ، ہک ڳالھ ہے چاچو۔ تساں ساکوں ملے، اساں تہاکوں کݙاں۔ اساں چاچو لیہ دے سے، ماشاءاللہ، اتھاں شادی تے آئے ودے ہاسے۔ لیہ بکھر؟ ہاں، لیہ، لیہ، لیہ چوک اعظم، لیہ سݨیا ہے؟ جی ہاں۔ اتھوں آیا سے۔ فتح پور چوک اعظم۔ ہاں، جی ہاں، فتح پور، جی ہاں۔ فتح پور چوک اعظم، او سائیڈ توں آئے۔ اے ڈمر کلر والے نال۔ کلر والے دے ایسے۔ اے ماشاءاللہ تازے تازے وی آئی پی امرود ہن۔ اے ݙیکھو، اے اتنے ماشاءاللہ موٹے موٹے ہن پئے۔ وی مزید کیڑھی جگہ ہے وغیرہ چاچو؟ چیک کرانے ہیں۔ موری بمبو سندیلہ۔ موری بمبو سندیلہ تے باغ ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ چاچو ساکوں سارے باغ دا ویو ݙکھیندے پئن بھائی۔ ہاں، ول چلو۔ نیٹ تے جو سٹو ای نہ آکھن کوئی چبل باغ اچ ڳیا۔ نہ، نہ، ہک ڳالھ ہی ہے، اے نیٹ تے ویسی ہے۔ ہاں، اے توں ٹینشن نہ گھن، تیݙے سارے ایویں سمجھ پھل شل دی ٹوٹل ویڈیو بݨیندے پئے۔ ݙیکھو ماشاءاللہ کتنے موٹے موٹے امرود لڳے پئن۔ حالی چاچو ہݨی نے آکھے اساں شروع اڄاں ہݨ ہی کو کیتے۔ حالی وچ ݙیکھو، اے ݙیکھو حالی ݙیوے پئے، کچا مال وی ہے، پکا وی ہے، کجھ پکا کھڑے، کجھ کچا ہے۔ سارا اساں گھمدے پھردے پئے ہیں ایندے وچ۔ تے امرود کھاندے وی ہیں تہاکوں۔ لیکن سیزن ہݨ شروع تھئے۔ ماہ رمضان ٹوٹل چلسی، ماہ رمضان کنوں عید والا مہینہ ٹوٹل۔ ناراض تاں نہ تھیسو پٹ کے کھا کے؟ کوئی ناراضگی نہیں، اللہ معاف کرے، کوئی فروٹ ہے۔ میرے کوئی کھاندے وے تاں ساکوں ݙسیسو کمنٹ، ولا چاچو ہݨی کول واپسی ول کے آسوں، اتھائیں ولا آ کے کھاسوں۔ جی۔ اے ایویں سمجھ علی پور دے علاقے چ اساں جتوئی دے علاقے چ موجود ہیں، اتھاں اے بھائی پیا باغ جیڑھا اساں تے کھاندے شاندے پئے ہیں۔ اے ݙیکھو سارا ٹوٹل امرودیں دا باغ ہے۔ ہاں، کھاوݨ دا بڑا مزہ آندا پیا یار۔ بازار وچ گھندے لیکن اے ݙیکھو۔ لیکن اوندا مزہ ٻیا جیڑھا باغ دے وچ آ کے چیز کھاؤ، اوندا بڑا مزہ آندا ہے، اوندا بہت سواد آندا ہے یار۔ اے ݙیکھو۔ ݙیکھ ماموں، ایں پھر تے آ، اُݙے خالی پاسے ڳئے ودن۔ اے ٹوٹل ساکوں، اے ݙیکھو پھل ݙیکھو ماشاءاللہ کتنا پھل ہے پیا۔ اے چاچو ساکوں ٹوٹل باغ دا مطلب ویو ݙکھیندا پیا۔ بھئی جتنا انہاں خرید کیتا ہویا ہے، بوٹے شوٹے سارے ݙکھیندا پیا ساکوں۔ ݙیکھ، ماشاءاللہ، ݙاڈھا پھل۔ اللہ رزق اللہ تیکوں روزی ݙیسی چاچا، ٹینشن نہ گھن توں۔ اساں اے ہݨ خرچ کیتی کھڑوں، مالکیں کوں ݙتی کھڑوں، اللہ ساکوں ݙیسی۔ ہاں، اللہ روزی ݙیسی ہے، ݙیکھو۔ بالکل پکا کھڑے وے۔ ہاں، اللہ روزی، آخر جیڑھا بندہ کم کریندا، اوندے چ اللہ سئیں روزی ݙیندے۔ اگر تساں گھدے اپݨی روزی واسطے ہی چیز گھدی ہے نا، بالکل ایویں ڳالھ۔ تاں اللہ روزی ݙیسی ایندے چ، ماشاءاللہ، تساں ٹینشن نہ گھنو۔ تاں اے حالی منڈی وغیرہ تے بھیجیندے کھڑے یا حالی فی الحال اتھائیں؟ بس اتھائیں یعنی کہ سپلائی وغیرہ کریندے پئے۔ جی، جی۔ تاں ہݨ ساݙے آخر تے کیا پیغام ݙیسو بندیاں کوں، مطلب ساݙے ویور کوں؟ توں آخر کار کوئی تاں پیغام ݙے چھوڑ، چلو انہاں کوں۔ ہاں، پیغام کوئی ݙے سے عوام کوں۔ یار، کیا پیغام ݙیوں؟ جیندا دل منے ٹر آوے بھرا، مال گھنے، کھاوے۔ اچھا۔ اپݨی پسندیدہ مال، وی آئی پی۔ صحیح ہے۔ ہاں۔ چلو، اے وی صحیح ہے۔ ٹھیک ہے، چاچو ہوݨی کوں اساں ہݨ مل گھدے، تہاکوں سارے باغ دے ویو ݙکھائے سے۔ اساں ہݨ چاچو ہوݨی نال ہک ادھی فوٹو بݨینے ہیں اتھیں باغ دے وچ، تے ولا اجازت گھندے ہیں۔ تاں ایں ویڈیو دا اتھیں اینڈ کرینے ہیں۔ اگر ویڈیو اے ساݙی پسند آوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے، لائک کرائے تے دوستاں نال شیئر کرائے۔ انشاءاللہ نویں ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ چاچو۔ ٹھیک۔